ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. پىرېزىدېنت ترامپ ئامېرىكىنىڭ كۇبا سىياسىتىنى تەرتىپكە سېلىپ، كوممۇنىزمنىڭ چۈشكۈنلەشكەن ئاڭ فورماتسىيەسى ئىكەنلىكىنى تەنقىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 17-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەرنىڭ ئاپتورى خۇا چىشەن. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ 5-كۈنى مۇئاۋىن پىرېزىدېنت پېنس بىلەن، كەچۈرۈڭلار، فېدېراتسىيە كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى روبىئو بىلەن بىرلىكتە فلورىدا شتاتىنىڭ شتات باشلىقى سكوت ۋە تەكتى كۇبالىق سىياسىي ئەربابلارنىڭ ھەمراھلىقىدا مەيئامى شەھىرى كىچىك ھاۋانادا نۇتۇق سۆزلىدى. ئارىلىقتا پىرېزىدېنت ترامپ ئاۋۋالقى ھۆكۈمەتنىڭ كۇبا دۆلىتى بىلەن ئىمزالىغان كېلىشىمى پۈتۈنلەي بىر تەرەپكە ئېغىپ كەتكەن كېلىشىم بولغانلىقتىن، بىكار قىلىنغانلىقىنى ھەمدە كۇباغا يېڭى سىياسەت يۈرگۈزىدىغانلىقىنى جاكارلىدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئاۋۋالقى ھۆكۈمەتنىڭ سىياسىتى كاسترو سىياسىي ھاكىمىيىتىگە قورقۇنچلۇق خاتا يول كۆرسەتكەنلىكىنى تەسەۋۋۇر قىلىشمۇ قىيىن. يېڭى تەدبىر، جۈملىدىن سەيلە-ساياھەتنى چەكلەشنى كۈچەيتىش، كۇبا ئارمىيىسى ۋە ئاخبارات ئورگانلىرىغا مۇناسىۋەتلىك ئەمەلىي مەسىلىلەردە سودا قىلىشنى چەكلەش، كۇبا ئىقتىسادىنىڭ يېرىمىدىن كۆپرەكىنى كۇبا ھەربىي سانائىتى كونترول قىلغانلىقى پەرەز قىلىنىدۇ. پىرېزىدېنت ترامپ ئوخشاشلا پۇرسەتنى چىڭ تۇتۇپ، كۇبا كوممۇنىزم ھاكىمىيىتىنى ئۈنۈملۈك ۋە جانلىق تەنقىد قىلدى. نۇرغۇن كىشىلەر بۇ چۈشكۈنلەشكەن ئىدېئولوگىيە سادىر قىلغان قورقۇنچلۇق جىنايەتلەرنى ئۆز كۆزى بىلەن كۆردى. سىلەر بىر ئەۋلاد كىشىلەر غايىلىرىنىڭ بەربات بولغانلىقىنى كۆردۈڭلار. سىلەر كوممۇنىزم ھەرىكەتلىرىنىڭ ۋە بۇ ھەرىكەتلەر ئېلىپ كەلگەن ئاپەت خاراكتېرلىك ئاقىۋەتلەرنى ئەمەلىيىتىنى كۆردۈڭلار. سىلەرگە تونۇشلۇق بولغان چىرايلار ئادەملەر توپى ئىچىدە غايىب بولدى. گۇناھسىزلار تۈرمىلەرگە تاشلاندى. مۇرىتلار خۇداغا ئىشەنگەنلىكى ئۈچۈن زىيانكەشلىككە ئۇچرىدى. سىلەر ئاق خالات كىيگەن كىشىلەرنىڭ ۋۇجۇدىدا قان داغلىرىنى كۆردۈڭلار. سىلەر ئۇرۇق-تۇغقانلىرىڭلار ئۈمىدسىزلىك ئىچىدىكى نالە-پەريادىنى ئاڭلىدىڭلار. ئەسكەرلەر ئاتقان ئوقنىڭ دېڭىز ھاۋاسىدىن بۆسۈپ ئۆتكەن ئاۋازىنى ئاڭلىدىڭلار. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: قۇلاققا يېقىملىق ئاڭلانمايدىغان سادالارنى ئاڭلىدىڭلار. پىرېزىدېنت ترامپ كۇبا خەلقىنىڭ قىيىنچىلىقىنى ئاساس قىلىپ، كوممۇنىزمنىڭ بىر خىل ھۆكۈمەت شەكلى بولۇشتىن ئىبارەت ئىنتايىن خەتەرلىك شەكىل ئىكەنلىكىنى كەڭ تۈردە بايان قىلدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: كۇبانىڭ سەرگەردانلىرى ۋە غەيرىي سىياسىي كۆز قاراشتىكىلەر بولۇش سۈپىتىدە كوممۇنىزمنىڭ بىر دۆلەتنى، خۇددى كوممۇنىزم ئۆزى ئاۋۋال ئىگىلىگەن دۆلەتلەرنى تارمار قىلغاندەك، بىر دۆلەتنى قانداق تارمار قىلغانلىقىنى كۆردۈڭلار. لېكىن، دەپ باشلىدى سۆزىنى پىرېزىدېنت ترامپ، كوممۇنىزمنىڭ ئېكسپلۇئاتاتسىيىسىگە دۇچ كەلگەندە، بىز سۈكۈتتە تۇرالمايمىز، دېدى ۋە كۆپچىلىككە ۋەدە بەردى. ئامېرىكا ئاۋازى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ۋاشىنگتون كونسېرۋاتىپ بىلىم خەزىنىسى فوندىنىڭ تەتقىقاتچىسى ۋان سارىس پىرېزىدېنت ترامپنىڭ كىچىك ھاۋانادىكى نۇتقىنى پىرېزىدېنت رېيگاننىڭ ئەينى چاغدىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى توغرىسىدا سۆزلىگەن نۇتقىغا سېلىشتۇردى. پىرېزىدېنت رېيگان 1987-يىلى 6-ئاينىڭ 12-كۈنى گېرمانىيە بېرلىن شەھىرى برادېنبۇرگ كوچىسىدا نۇتۇق سۆزلەپ، گورباچېف ئەپەندى، بۇ تامنى ئۆرۈۋېتىڭ، دېگەن ئىدى. ئەمدىلىكتە 30 يىل ئۆتكەندىن كېيىنكى بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ مەيئامى شەھىرىدە كىچىك كۇبا دەپ، كىچىك ھاۋانا دەپ ئاتىلىدىغان، كەچۈرۈڭلار، كىچىك ھاۋانا دەپ ئاتىلىدىغان شەھەرچىدە نۇتۇق سۆزلەپ، كوممۇنىزم توغرىسىدا يۇقىرىقىدەك كۆرسەتتى.